وڏو پنڌ ڪيو آهي، ڪو گاڏي ئي نٿو آهي، ڪو کڻي ئي ڪونه ٿو هتي اسان کي. ڳوٺ ۾ ڀلا ڪو موٽر سائيڪل وارو کڻندو آهي، اسڪوٽر وارو، ڪو ٽريڪٽر وارو کڻندو آهي، اسان کي هتي ڪو گڏهه گاڏي وارو به نٿو کڻي. ڪوئي کڻي نٿو ڀلا اسان کي شڪارپور جي جهڙي شهر ۾. ابا باهه اي باهه لڳل هئي ته هن شهر وڃان ٿو ابا. شهر ته وڃي آهستي ته ڳالهاء. ڪڏهن وئي مڪانون تنهنجي ڪري بريڪ هنيو آهي ته شهر وڃي ته ٻڌاء ته اسان جو ڪم اهو آهي شهر هلندا ته ڇو نه هلنداسين بابا ويهه تون رڪشي تي. ويهان؟ ها ويهه. کڻي هلندو؟ ها ڇو نه کڻي هلان لٺ کي ته لڪاء هيٺ سنڌ جي. الله سائين سائين هل الله توهان کي خوش ڪري سائين. ڪڍ پيو ڇا ڀلا. نه اما اما پري گم آيو ڳوٺ کان. ڪوئي کڻي ئي نٿو صبح کان وٺي الله توهان کي خوش رکي معنيٰ اڃا ماڻهو مان ٻڌي آهيم. اسان جو ڪم اهو آهي بابا رڪشي تي هلڻ ڪرڻ ماڻهن جو. سائين توهان کي الله خوش ڪري سائين اهڙا ماڻهو گهٽ آهن اڄڪلهه هلو هلو بس ابا ته بيهاس ۽ ابا وڏي مهرباني الله خوش ڪري توهان کي. پئسا ته ڏي. ها ڪرايو ته ڏي. ڪرايو؟ ڇا ٿو ڪرايو بابا؟ ڪرايو نه کڻي آيو آهيان ڇا ٻروچ آهيان ٻهراڙي جو. اڙي ابا تو مان کي چيو نه ويهه بابا مان توکي چيو ته مان کي کڻ تون چيو. ڪرايو ڏي جان ڇڏايو آهيان اهي فنٽا گيري نه ڪر ڪرايو ڏي هوڏو کڻي آيو آهيان ڪاڏو پري. مان چيو ٿو ڀلا جهڙو جهڙو ڪري هيڏي ڏس مان اچان پيو پنڌ تو مان کي چيو هلندين مان چيو ها هلندم. هلڻ واري ڳالهه ناهي اسان ڇا ائين ڪڍي آيا آهيون ڇا گڏهه گڏهه ٿا هلايون. پوء ڇو کڻي ماما مان توکي چيو ڇا. ڪرايو ڏي جان ڇڏايو. نه ٿيندو تو پاڻ کنيو هن مان. نه ٿي ٿئي هاڻي ڪرايو مان کي. ڇڏو ڪرايو ماما پاڻ کنيو ٿي مان کي ٿو. بابا جان ڇڏايو هاڻي. هري ڀري پچري ڪري ته جهڙي ته ٻهراڙي جو ماڻهو ڏسي ڪري وري فائدو وٺي ٿو اسان کان. نه ٿي ڪرايو ٻهراڙي جيڪو ڪرڻو ٿي ڪري وڃي جيڪو پاڻ کنيو ٿي اسان کي. گهمي گهمي ٿڪي پياسين، اڃ لڳي آ، هاڻي بک به لڳي آ، ڪاڏي وڃان، ڪاڏي وڃان. السلام عليڪم سائين. وعليڪم السلام. بچاء با. ٺيڪ ٺاڪ تان. هٿ ڏيو ڇو ڀلا. نه ڪڏهن ڪڏهن ڏيندا آهيو. هوٽل آهي ڪٿي ڀائو هتي؟ ها سامهون آهي. ڪهڙو هوٽل؟ ڪندن. ڪندن هوٽل اهو آ. ها اهو اهو جنهن جي باري ۾ ٻڌو اٿو اهو اٿو. ها چانهه پيڻي آ چڪو اسان کي الائي گهڻي آ چانهه. ها ته پوء پيئو مان توهان جو وات رکيو آ ڇا پر سامهون هوٽل آ اهو توهان ڏسو ٿا پيا. نه چانهه گهڻي آ ڀاء؟ 70 روپيا. ها؟ ها. نه نه پوء مان کي پندرهين واري کپي اها پوء. پندرهين واري ته ڇپري واري ۾ به نٿي ملي وري به وڃو سامهون ڇپري واري هوٽل اٿو اتي ملندو چانهه توهان کي. توهان هتي اڌ ڏيو. اڌ ته نه اڌ نه. ها. اڌ اڌ نه سڄي چانهه آهي. اڇا ها سڄي معنيٰ غريب هتي غريب نه اچي. غريب جي جڳهه ڪونه اٿو هتي. ها معنيٰ ڇپري وارو ڏسو اسان. سامهون وڃو هينئر وڃو. هي ڀائو لٽا ته پايو ڪپڙا وپڙا ڇو ڀلا ائين. نه هي ڪپڙا ئي ته نانگو بيٺو آهي ڇا باقي مان. هي ڪپڙا پايو ٿا. ها هي ڪپڙا آهن. اسان جي ڏسو نه. ها هي سامهون وڃو. السلام عليڪم السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. ڇا کپي بابا؟ کٽو کپي کٽو. کٽو ها کٽاڻ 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 جو دڪان آ ڀاء هي. ها نه ڀاء. ها ها ڇا کپي گهڻي کپي؟ اصل ۾ ڀائي ڳالهه اها نه اسان جي ڳوٺ ۾ وري ڪم ڪار رومي لاڀ ۾ وري پوء ڀاڄي نه ٿو ماڻهو پچائي سگهي نه ٻوڙ وري. ها ها. هي تڪڙ ۾ گاس کارائي مهمان کي به کارائي پاڻ به کاء ها. ها پوء ڪهڙي کپي ٻڌاء هنن مون. گهڻي آهي؟ هي گهڻي؟ 180 روپيه. هن کي ڇڏ ٻيو ڪو هن کان گهٽ آهي؟ گهٽ وارو هي اٿي هي ٿي 100 روپيو. 100 روپيو؟ ها. نه نه بابا ائين ڪر. کپي گهڻي جي ڪهڙي کپئي؟ 5 روپين جي ڏي 5 روپين جي. اڙي 5 روپين کٽاڻ ملدي آهي هن دور ۾. اسان جي ڳوٺ ۾ سائيڪل وارا موٽر سائيڪل وارا کڻي ٿا اچن 20 روپين ۾ ڏين ٿا ڇو؟ هي توکي هيڏيون دڪان نه نٿو ڏي توکي ڦيريار لڳي ٿو. اڙي خدا جي سڻائي ٿي وڃي ڦيريارا ڳول وڃي ڪري. نه ڏيندو معنيٰ 5 روپين. 5 روپين کٽاڻ ملدي آهي. يار اسان کي جيترو طاقت هجي ڀلا ڇا. اسان وٽ جيڪو ڊٻن جو حساب هوندو آهي. اڇا. ها کولي نه ڏيندا آهيون اسان کليل نه ڏيندا آهيون. نه بس مان ٻئي کي ڏسان مان ڪاوڙ نه ڪر مان ٻئي کي ڏسان. هلي هلندو هلي نه هلندو. ڪار واري کي ڏسان هي دڪان اٿس ڪار ڪرايا ڪرايا تي ته مان کي سڄو ڏينهن لڳي ويندو. السلام عليڪم سائين. وعليڪم السلام. سائين بسم الله آهيو بسم الله آهيو. بابو ٻيو خير. ڪٺا با ابا خير آ. سائين ڪٺا با. هي ڪار تان جي ول. اچھا. سائين بسم الله. السلام عليڪم. وعليڪم السلام ٻيو خير آ سائين. تان جو دڪان آ با. جي سائين جي جي. ڪار به تان جي آ. ها سائين ڪار به اسان جي آ. ادا مان پري کان هاڻي گهمي گهمي پيو آ ٿڪي ويو آ با. ها سائين ها. هاڻي ڪرايي تي ڪار کپي مان کي لکي در تي پڄڻو آ سائين. سائين ڪرايي جي گاڏي ناهي بابا هتي شوروم آ. جي. ڪيش ڪيش پئسا ڏي ته. ڪير ٿو ڇور ڪري مان کي ڏس مان ڏنڊو هڻانس ڪير ٿو ڇور ڪري. شوروم آ نه بابا هي ڪرايو ٽيڪسي اسٽانڊ ناهي نه. شوروم آ. شوروم آ شوروم آ. معنيٰ گاڏي وڪڻندا آهيو. وڪڻندا آهيون اسان. مان کي ڪرايي تي کپي ها پوء کڻي وڪڻو. ڪرايو ها پئسا ڏي. نه حالي مان کي ڪرايي تي پڄايو پوء سڀان وڪڻجو ڇا مسئلو آ. ائين ٿيندو ناهي نه سائين. نه ٿيندو آ. نه ٿيندو آ ائين. هتي ويو سائين. ها ويو نه ويو ويو. ٿڪي پيا آهيو نه سائين. ها ويو سائين ويو ويو. چانهه بانهه پيائيندو پاڻي ٻاڻي ڪو هلو ڀائي. چانهه نه بوتل پيو. نه بس يار ماري نه ڇا بابا نه سائين نه هائو سائين. پوء نه بس مان ڏسان ڀلا ڪو ٻيو گاڏي ڏسان ٿو بابا. توهان جي مرضي سائين. ها سائين نه مهرباني ٻيو ڊيوٽي ڏيڻ توهان جي. الله توهان کي خوش رکي الله توهان کي زندگي ڏي الله توهان کي عزت ڏي. مهرباني. باقي ڪرايي تي نٿا هلايو اهو ڪم خراب ڪيو. ڪنداسين وري ٻيو چڪر. اڇا ها ٻيو چڪر. نالو توهان جو بابا. عبدالقادر بنگلاڻي. ماشاء الله معنيٰ ڪار وڪڻندا آهيو. ڪار وڪڻندو آهيان. ڀلا منهنجي وڏيري کي وٺڻي پوندي پوء موڪليندومانس توڏي ها ڀا. ها گڏ اچجانء تون ضروري آ. ها جهوٽو ته کائيندم نه. ها جهوٽو کائيندين ها. مهرباني سائين. مهرباني مهرباني. ابا هلو بابا. مهرباني مهرباني. ابا هي ڇا بند ڪيو اٿو هي ڪاڏي ويو در ڪاڏي. در کولي ڏي سائين کي در کولي ڏي. در ڪاٿي آهي ته آئينو آ. آهي سائين در آهي آهي. جي صاحب. واهه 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 کلي ويو. اهو ته ڪمال آهي نه مهرباني. ها ڀا حاضر حاضر. ها ڀا آئي ڀا. ها ها. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.